السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ نڙ بيٽ قصو داستان نيٺائي جذب جو سرا ڪيم الله شڪور رب العالمين جي جيڪو رحيم آهي غفور الرحمان جي وسعت ڏيڻ وارو آهي متڪبر المهين جي بلند برتر مرتبي وارو آهي خير المتين جي وڏو ڪرم ڪرڻ وارو آهي ظاهر باطن جي، وڏو بزرگيء وارو آهي قادر المومن جي، وڏو مهربان آهي رحم ڪرم ڪري ڪندو واسطي محابي رحمت العالمين جي، سلامتي ڏيندڙ آهي واسطي محابي مامون جي، عطا ڪندڙ آهي واسطي محابي صادق امين جي، اول آخر آهي ڀلائي ڪندڙ روزيء ۾ برڪت ڪندڙ يا عليم واسطي محابي مبين جي. اول آخر آهي ڀلائي ڪندڙ روزيء ۾ برڪت ڪندڙ يا عليم واسطي محابي مبين جي. بيان ڪريان ٿو قصو نهٺائي ۽ جاذب جو، پيار محبت ڪندڙ ٻن عالي جناب جو، هڪ ٻئي هڪ ٻين کي تمام گهڻو چاهيندا هئا خواب جو، ملي پاڻ ۾ هڪ ٿين اهڙو هين قرب جو، اثرات اهڙا هيا هڪڙو اغرب ته ٻيو مغرب جو، محبت جو سلسلو به اهڙو آهي عجيب جو، يادن ۾ هر هڪ لمحو خوشگوار آهي خوب جو. ٻنهي طرفن کان هڪ جيتري محبت آهي اهڙي لاجواب جو، نهٺائي ۽ جاذبي ۽ چاهين ٿا ته ڪو اهڙو ٿئي سبب جو، پاڻ ۾ ملڻ جو اهڙو پڪو ارادو ڪيو نهٺائي ۽ جاذب جو. پاڻ ۾ ملڻ جو اهڙو پڪو ارادو ڪيو نهٺائي ۽ جاذب جو سپر هاء وي روڊ تان تيز رفتاريء سان ڪوچ آئي پي، جنهن ۾ وڏي آواز سان گانن جي ڪيسيٽ وڄي پي. ڊرائيور به پنهنجي ڌن ۾ هو، ڪوچ هلائي پي. ڪوچ جي ٽائر جا نٽ بولٽ ڪي ڍرا ٿي ويا. اها اي گسيا پي ڪيائين جي آواز ۾ ٽائرن جي آواز جي ڊرائيور کي خبر پئي خبر ئي نه پئي ڪيئن جي آواز ۾ ٽائرن جي خبر ئي ڪيسيٽ جي آواز ۾ ٽائرن جي ڊرائيور کي خبر ئي نه پئي نٽ بولٽ گسجي ڪٽجي ڪري پيا پوء ڊرائيور کي خبر پئي ڪجھ جي لوڏن ڏيڻ جي ٻارن ٻچن ۾ ڪيهاٽ پئجي وئي. ڪوچ ۾ مسافر اهڙي طرح هڪ ٻين ۾ نهاريو پئي. اهڙي منظر ۾ سڀني مسافرن کي پنهنجي لڳي پئي. بزرگن سلامتيء جون دعائون دعا گهري پئي. بزرگن سلامتيء جون دعائون دعا گهري پئي. بزرگن جون دعائون قبول مقبول پيون، ڪجهه مسافرن هيون باسون باسيون، ڪجهه جي ڊرائيور ڪنٽرول ڪيو ڪهڙيون ڪجهه رڙيون ٿيون، مسافرن ڊرائيور جي حاضر دماغيء تي همت تي واهه واهه پئي ڪيون. ڪجهه کي هڪڙي پاسي سائيڊ تي بيهاريائون، ڪجهه مسافرن کي معمولي ڌڪ لڳا، انهن تي ڀلايون ٿيون ڀلايون. هڪڙي ئي خاندان جا هڪڙو ڀائي ٻه مايون بيهوش ٿي ويون. جيڏو تعارف موضوع نهٺائي جا ڀاء ڀيڻون هيون. جيڊ ۽ تعارف ۽ موضوع نهٺائيء جا ڀاء ڀيڻون هيون. تقريبن مسافرن چيو هنن کي اسپتال پهچايون ۽ پوء اسپتال وڃڻ لاء جاذب سان هلڻ لاء حامي ڀريائون ۽ پوء اسپتال وڃڻ لاء جاذب سان هلڻ لاء حامي ڀريائون. ڪوچ ۾ مسافر سوار ٿي سندن منزل طرف روانا ٿي ويا. باقي مريضن لاء نهٺائي ۽ جاذب روانا ٿي ويا. نهٺائي ۽ جاذب شهر جي مشهور اسپتال آيا ۽ جلدي ايمرجنسي وارڊ ۾ آيا. جيڊ ۽ تارب موضوع اسپتال جي ڪمري ۾ داخل ٿيا. مشهور اسپتال مشهور ڊاڪٽرن جي زير علاج ٿي ويا. علاج ٿيڻ کان پوء ٿورو ٿورو هوش ۾ آيا. هوش ۾ اچڻ سان نهٺائي ۽ جاذب سرها ٿيا. نهٺائي جاذب جو تعارف ڪرايو، احوال ٻڌايا. جيڏهن تعارف ۽ موزون جاذب جا ٿورا مڃيا ۽ احسان مڍ ٿيا. جيڏهن تعارف ۽ موزون جاذب جا ٿورا مڃيا ۽ احسان مڍ ٿيا. جيڏهن تعارف ۽ موزون جن کي اسپتالن وارن موڪل ڏني، جيڏهن تعارف ۽ موزون کي صحتمند ٿي ويا ڊاڪٽرن موڪل ڏني. نيٺ آئين جاذبه ۾ خوش هيا، ڊاڪٽرن موڪل ڏني. جيڏنهن اٺيائي ٽهراء موضوع جي جاذب کي سندن گهر هلڻ جي دعوت ڏني. جاذب پهرين رسمن مهرباني شڪريا چيو، پاڻ انهن کي دعوت ڏني. جيڏنهن نيٺائي تعارف ۽ موضوعن جي زور ڀرڻ تي انهن کي موٽ ڏني. اهڙي طرح هڪ ٻين سان ڳالهيون ڪندا آيا، هڪ ٻين سان ڄڻ پهل پئي ڏني، پهلي پئي ڏني. خوشگوار موڊ ۾ موڊ ۾ هڪ ٻين کي نشاني ڏني آيا، سندس گهر گهر وارن کي مبارڪ ڏني آيا، سندن گهر گهر وارن کي مبارڪ ڏني. گهر ۾ جيڏ، نيٺائي، تعارف ۽ موزون جن جا والدين هيا. والد محترم مستند ۽ والده محترمه نمايان جي جن هيا. سڀئي مليا انهن ڏانهن تمام گهڻا خوش ٿيا. ٿورا مڃيائون جاذب جا ۽ احسان مند ٿيا. مهمان نوازيء ۾ ڪسر نه ڇڏيائون ۽ پوء ڳالهيون ڪرڻ ۾ لڳي ويا. ڳالهين ٻولهين ڪرڻ ۾ نيٺائيء جا گهر وارا پروڙي ويا. نيٺائي ۽ جاذب جن بابت اهڙا اظهار ٿيا. عشق ۽ مشڪ ظاهر ٿي پوندان چوڻ وارا چوندا پيا. جاذب چيو، توهان اچجو منهنجي گهر، دعوت توهان کي ٿو ڏيان. اوهان اچجو منهنجي دعوت تي، اهو قرب مون تي ڪندا. توهان اچجو منهنجي ڊيور تي اهو قرب مون تي ڪندا. جاذب نيڪ سيرت نيڪ طبيعت وارو هيو. جاذب سٺن سهڻن عادتن وارو هيو. جاذب پرڪشش شخصيت جو مالڪ هيو. جاذب شير دلي بي باڪ به هيو. جاذب گهڻئي وڏين خوبين جو مالڪ هيو. جاذب تي گهڻو هذا من فضل ربي هيو. جاذب نيٺائي نيٺائيء جي والدين ڀاء ڀيڻ کي گهڻو پسند ڪندو هيو. جاذب جي ڊرائيور تي سندن گهر اچڻ جو واعدو ڪيو هيو. نيٺائي نيٺائيء جي والدين ڀاء ڀيڻ اهڙو اظهار ڪيو هيو. جاذب نيٺائي ۽ نياٺيء جي والدن ڀاء ڀيڻ کان موڪلائي روانو ٿي ويو هيو. جاذب نيٺائي نيٺائيء جي والدين کان ڀاء ڀيڻ کان موڪلائي روانو ٿي ويو هيو. نيٺائي ۽ نيٺائي جي گهر وارن جاذب جا ئي چرچا هيا. جاذب جا ئي ڳڻ ڳائيندي سڀ ٿڪا ئي ڪونه هيا. خصلتون جاذب جون اهڙيون هيون، ارڪان اهڙا هيا. جاذب سان گڏ وڻندڙ ماحول هيو، اهڙا لمحا هيا. خوشگوار موسم هئي، خوشگوار اهڙا نظارا هيا. تصور ۾ اهڙي تصوير هئي، اهڙا ئي تفسير هيا. توکي چاهيم، توکي ڀانئيم، تنهنجا انداز ئي اهڙا هيا. سڀ گهر وارا نٽائيء ڏي رشڪ ڪرڻ لڳا، تنهنجا به ڀاڳ ئي اهڙا هيا. جاذب دعوت ڏني آهي، ان لاء ڪيئن آهي، ڪهڙا پروگرام ٺهيا. جاذب بابت سوچڻ سان ائين به ڄڻ آهن قرار ٿي ويا. جاذب بابت سوچڻ سان به جهڙا هن قرار ٿي ويا. نيٺائي ۽ نيٺ جي گهر وارن ارادو ڪيو. جاذب ۽ سندس دعوت تي وڃڻ جو سهيو ڪيو. ٽچ موبائل فون تي محترم مستند جاذب سان ڳالهايو. دعا سلام خير عافيت ڪرڻ بعد جاذب کي ٻڌايو. جاذب جي دعوت تي سندس گهر اچڻ بابت جاذب کي ٻڌايو. سال مهينو تاريخ ڏينهن اچڻ جو جاذب کي ٻڌايو. وري به دعا سلام ڪرڻ بعد جيد کي جاذب سان ڳالهائڻ لاء چيو. جيد جاذب کي سلام دعا ڪيو ڊرائيور تي اچڻ جو چيو. اسين سڀ گهر وارا گڏجي اينداسين جاذب کي چيو. ڀلي ڪري اچو آئون پاڻ توهان جو انتظار ڪندس جاذب جيد کي چيو. ڀلي ڪري اچو، آئون پاڻ توهان جو انتظار ڪندس. جاذب جيد کي چيو. جاذب چيو، ڏينهن گهڻا لاٽئي پر تنهنجو انتظار آ. ياد ڪري توکي دل بي قرار آ، پر تنهنجو انتظار آ. اچ حال احوال اوريون دل روح من کي راحت ملي، پر تنهنجو انتظار آ. دل خوش ٿئي بي سڪوني آ، پر تنهنجو انتظار آ. فڪر به آ، ڪنايت به آ، يادگيري به آ، پر تنهنجو انتظار آ. فڪر به آ، ڪنايت به آ، يادگيري به آ، پر تنهنجو انتظار آ. وقت به آ، بخت به آ، پر تنهنجو انتظار آ. محبت به آ، صحت به آ، پر تنهنجو انتظار آ. ناز آ، انداز آ، پر تنهنجو انتظار آ. ساز آ، تنهنجو مٺڙو آواز آ، بي پر تنهنجو انتظار آ. ڪهڙي رمز آ، ڪهڙو راز آ، تنهنجي اچڻ جو اقرار آ، پر تنهنجو انتظار آ. ڪهڙي رمز آ، ڪهڙو راز آ، تنهنجي اچڻ جو اقرار آ، پر تنهنجو انتظار آ. پڪ آئون ايندي ضرور مون کي اعتبار آهي، پوء انهيء جو ڇا جي ڪري دل بي قرار آهي؟ اڌما اٿندا گهڻي وسرندا ٿين ٿا. ائين ئي آهي. بار بار سمجهان ۾ تو چيو، تو ڪيو اچڻ جو اقرار آهي. گذريل حسين لمحن جون يادون يادگار آهي. پنهنجو اهڙو قربدار لازوال پيار آهي. حال احوال اورڻ ۾ آ ساز اچي ٿو. ائين ئي آهي. ڪجهه ڏک گهٽ ٿين ٿا، هڪ ٻين جو احساس ٿئي ٿو، ائين آهي. تون ئي ڏي ٿينديون سڀ سڻايون، ائين آهي. مشڪل سڀ آسان ٿيندا، ڪردگار پنهنجو مددگار آهي. مشڪل سڀ آسان ٿيندا، ڪردگار پنهنجو مددگار آهي. جيئن ئي نيٺائيء جي آيا جاذبه انهن کي خوش آمديد ڪيو. ٽچ موبائل فون تي هڪ ٻين سان رابطو هيو. دعا سلام خير عافيت جاذبه سڀني سان ڪيو. جاذبه سان گڏ سڀئي گهر ۾ آيا. گهر وارن خوش آمديد ڪيو. جاذبه جي والده محترمه مقرب محترب مسند کي خوش آمديد ڪيو. خوش آمديد. محترمه نمايان تعارف جن کي دعا سلام ڪيو. جاذبه والده محترمه باريڪ محترمه نمايان کي خوش آمديد ڪيو. خوش آمديد نهٺائيء تعارف موضوع محترم مستند جيد کي دعا سلام ڪيو. جاذبه جي ڀاء سائوٽ ڀيڻ مشتڪ سڀني کي دعا سلام منس منسلڪ سڀني کي دعا سلام ڪيو. سڀئي هڪ ٻئي سان ملي ويا سڀني هڪ ٻين کي دعا سلام ڪيو. سڀئي هڪ ٻين سان ملي ويا، سڀني هڪ ٻين کي دعا سلام ڪيو. مهمانن جي مهمان نوازيء ۾ ڪا به ڪسر ڪونه ڇڏيائون، ڳالهيون ڪيائون. سندن پسند جا طعام عمدا، سندن خاطر تواضع ڪيائون، ڳالهيون ڪيائون. تمام گهڻا خوش ٿيا، هڪ ٻين جا حال احوال اوريائون، ڳالهيون ڪيائون. رسم ريت رسم رواج بابت پوري ڪلچر جون ڳالهيون ڪيائون. دنيا دنياداريء جون پاڻ ۾ ڳالهيون ڪيون، هڪ ٻين کي پرکيون، هڪ ٻين سان ڳالهيون ڪيون، ڳالهين ڳالهين ۾ هڪ ٻين کي سمجهيون، ڳالهيون ڪيون، جهڙي هڪ جهڙيون هڪ ٻين جو وڻندڙ ماحول هيو، ڳالهيون ڪيون، جهڙو اڳ ئي پاڻ ۾ واقف هئا، ڳالهيون ڪيون، تمام گهڻو خوش ٿيا، خوشگوار ڳالهيون ڪيون. تمام گهڻو خوشگوار هيا، خوشگوار ڳالهيون ڪيون. جاذبه سندس گهر وارن تشنگيء سان رهڻ وارا آهن. جاذبه سندس گهر وارا تشنگيء جا رهڻ وارا آهن. تعلقو حسرت ضلعو اميد جا رهڻ وارا آهن. جاذبه جن بزنس مين آهن، ڪپڙي جو واپار ڪندا آهن. جاذب جن خوش خوشحال گهڻا آهن، نيٺائي ۽ سندس گهر وارا شوخيء جا رهڻ وارا آهن. تعلقو اپنائيت ۽ ضلعو خلوص جا رهڻ وارا آهن. نيٺائيء جي بزنس مين آهن. سيڌي جو واپار ڪندا آهن. نيٺائيء جي خوش خوشحال گهڻا آهن. هنن جا والدين به هنن سان تمام گهڻو پيار محبت ڪندا آهن. هنن جي خواهش جو تمام گهڻو احترام ڪندا آهن. هنن جي خواهش جو تمام گهڻو احترام ڪندا آهن. هڪ ٻين سان نيڪي ڪرڻ گهرجي، هڪ ٻين سان ڀلائي ڪرڻ گهرجي، هڪ ٻين سان محبت ڪرڻ گهرجي، هڪ ٻين تي اعتماد ڪرڻ گهرجي، هڪ ٻين سان ڪوڙ دوکو فريب نه ڪرڻ گهرجي، هڪ ٻين سان سچ ڳالهائڻ گهرجي، هڪ ٻين تي اعتبار ڪرڻ گهرجي، هڪ ٻين سان حسد نه ڪرڻ گهرجي، هڪ ٻين سان وعدي وفائي ڪرڻ گهرجي، هڪ ٻين سان نرميء سان گفتگو ڪرڻ گهرجي. هڪ ٻين سان نرميء سان گفتگو ڪرڻ گهرجي. تنهنجي حسن جو ڇا چوان، ممتاز چوان، ماهتاب چوان، تنهنجي کليندو پئين کليو گل ٽڙيو ٿا پون، ڇا چوان، بهار چوان، باغبان چوان، تنهنجي نهارڻ سان ٿا تاب ٿين، کليو نيڻ پون، ڇا چوان، نيڻن ٺار چوان، نيڻن نگهبان چوان، تنهنجي هلڻ سان ٿا سڀ نظارا هلن، ڇا چوان، دلروح روان چوان، نظر دان چوان، تنهنجي ڳالهائڻ سان ٿا جادو جڳن، ڇا چوان، مستان چوان، جاگردان چوان. مستان چوان، جاگردان چوان. سندر سندر سندر، تنهنجو اٿڻ ويهڻ سندر، تنهنجو هلڻ گهمڻ سندر، تنهنجو ڳالهائڻ ٻولهائڻ سندر، تنهنجي جوڙ جڪ سندر، تنهنجي هر خوبي سندر، تنهنجا ناز انداز سندر، تنهنجو نهارڻ سندر، تنهنجو کلي چيڪارڻ سندر، تنهنجو نڀائڻ سندر. تنهنجو نڀائڻ سندر. نيٺائيء جو حسن بکي پيو حسن جي راڻي آهي. نيٺائي سهڻي سونهن گهڻي اٿس سونهن جي راڻي آهي. شڪل شبيهه خوبصورت اٿس خوبين جي راڻي آهي. هلت چلت جي عمل ماڻڪ آهي ماڻڪ جي راڻي آهي. ناز گهڻو اٿس نياز نازن جي راڻي آهي. نياٺيء جهڙي نوڙت آهي نياٺيء جي نيٺائيء جي راڻي آهي. نيٺائيء تي هذا من فضل ربي آهي، راڻي آهي، اصل راڻي آهي. نياٺي، نيٺائي نيڪ سيرت آهي، جاذب جي لاجواب پسند آهي. نيٺائي جاذب جي ماء پيء، ڀاء ڀيڻ کي تمام گهڻو پسند آهي. نيٺائي ۽ جاذب جن جي خوبصورت ڀلي جوڙي آهي. نيٺائي ۽ جاذب جن جي خوبصورت ڀلي جوڙي آهي. زندگيء سان پيار محبت آ تنهنجي ڪري، دل کي قرار آ تنهنجي ڪري، ڪيترو روشن تصور آ تنهنجي ڪري، ڪهڙي ته خوبصورت رفتار آ تنهنجي ڪري، تنهنجو ملڻ باغ بهار آهي تنهنجي ڪري، زندگيء ۾ تنهنجو ئي حسن جمال آهي تنهنجي ڪري، جاني من ٿي مهڪار آهي تنهنجي ڪري، بنا پيار محبت جي زندگي ڄڻ بربٽ آهي تنهنجي ڪري، هر هڪ لمحو خوشگوار آهي تنهنجي ڪري، گفتار تنهنجا گفتار آهي تنهنجي ڪري. گفتار تنهنجا گفتار آهي تنهنجي ڪري. نيٺائي ۽ نيٺائي جي گهر وارن کي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ نيٺائي جي گهر وارن کي محبتگيء جي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ نيٺائي جي گهر وارن کي چاهتگيء جي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ نيٺائيء جي گهر وارن کي عمدگيء جي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ نيٺائي جي گهر وارن کي پختگيء جي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ نيٺائي جي گهر وارن کي اميدگيء جي ڳالهه پسند آئي. جاذب ۽ جاذب جي گهر وارن کي خلوص جي ڳالهه پسند آئي. جاذب ۽ جاذب جي گهر وارن کي تمام خوبين جي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ جاذب انهن والدين ڀاء ڀيڻن کي هن جوڙي جي شادي ڪرڻ جي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ جاذب انهن جي والدين کي ڀاء ڀيڻ شاديء جي تاريخ طئي ڪئي انهن کي ڳالهه پسند آئي. نيٺائي ۽ جاذب ۽ انهن جي والدين ڀاء ڀيڻ شاديء جي تاريخ طئي ڪئي انهن کي ڳالهه پسند آئي. شاديء جي ڳالهه تي تاريخ طئي شادمانا ٿي ويا. نيٺائي جاذب خوش هيا ٿيا شادمانا ٿي ويا. جاذب جا ماء پيء ڀاء ڀيڻ خوش ٿيا شادمانا ٿي ويا. نياٺيء جا ماء پيء ڀاء ڀيڻون خوش ٿيا شادمانا ٿي ويا. هر دل ۾ هيون خوشيون شادمانا ٿي ويا. هر طرف هيون خوشيون شادمانا ٿي ويا. سج ۽ چنڊ تارا ڄڻ جهوميا پئي شادمان ٿي ويا. شادمانا ٿي شادمانا ٿي ويا. هر طرف خوشيون وڻ ٽڻ ٿيون هيون خوشيون شادمانا ٿي ويا. مائٽ مٽ يار دوست خوشيون ٿي خوشيون شادمانا ٿي ويا. مائٽن مٽن يارن دوستن کي ڏنئون شاديء جون دعوت ۽ شادمانا ٿي ويا. مائٽن مٽن ڀاء يار دوستن کي ڏنئون شاديء جون دعوتون شادمانا ٿي ويا. نيٺائي ۽ ان جا ڀاء ڀيڻون جاذب ڪوچ ۾ سوار هئا. ڪوچ حادثي جو شڪار ٿي نيٺائي جي ڀاء ڀيڻون بيهوش ٿي ويا. جاذب انساني همدرديء تحت انهن جي مدد ڪئي. نياٺيء جا ڀاء ڀيڻون جن جي شهر ۾ مشهور اسپتال ۾ داخل ٿيا. علاج دوران اسپتال ۾ نياٺائي جاذب جي دوستي وئي ٿي. نيٺائيء جا ڀاء ڀيڻون علاج ٿيڻ لاء آيا اسپتال مان انهن جي وئي موڪل ٿي. نيٺائي ۽ ان جي ڀاء ڀيڻ جاذب کي سندن گهر دعوت ڪئي. جاذب ۽ نيٺائي دوستيء سان محبت وئي ٿي. نيٺائي جاذب پيار محبت ميڙا وعدا وچن ڪيا ٿي. شاديء جي موقعي تي يادگار بنائڻ لاء چاهيو ٿي. انوکو انداز اختيار ڪجي، شادي فضا ۾ ڪجي، ائين ٿي ڪجي. انوکو انداز اختيار ڪجي، شادي فضا ۾ ڪجي، ائين ٿي ڪجي. شاديء جي مقرر تاريخ تي هوائي جهاز بڪ ڪرايائون جي نيٺائي جاذب شادي ڪرڻ لاء جهاز ۾ سوار ٿيا جي نياٺيء جا جاذب جن ماء پيء ڀاء ڀيڻون جهاز ۾ سوار ٿيا جي مولوي نڪاح پڙهائڻ وارو شاهد گواهه جهاز ۾ سوار ٿيا جي مائٽ مٽ يار دوست جهاز ۾ سوار ٿيا جي فضا ۾ 34,000 اوچائيء تي مولويء نڪاح پڙهايو جي فضا ۾ نيٺائي جاذب جي مبارڪ ٿي جي سڀني گڏجي شاديء جي موقعي تي يادگار بنائڻ ۾ شرڪت ڪئي جي سڀئي جهاز مان لهي آيا اچي شادي هال ۾ سڀني دعوت تي گڏجي عمدا عمدا طعام کاڌا پيتا جي ۽ شادي هال مان نيٺائي جاذب جن سندن گهر تشنگيء ۾ آيا جي ۽ شادي هال مان نيٺائيء جي جاذب جن جي سندن گهر تشنگيء ۾ آيا جي. او بابلو، او بابلو، او بابلو، جيڪو اربابن جو بابلو، او اسان جو معاملو ڪريو سولو، او بابلو، او جيڪو منجهيل آهي گهڻو اولو، او بابلو، او چئون سڀ اسين اوهان کي ٿا، او بابلو، او ڪريو سڀئي چا، سڀني جا ٿا اولا ڪم سولا ٿا، او بابلو، او اوهان تي الله جي رحمت وسي نعمت سدائين، او بابلو، او خوش رهو رهندي دنيا تائين او بابلو او منهنجو مٺو من مهڻو الله او بابلو جو او منهنجو مٺو من مهڻو الله او بابلو جو او پڄن آسون مون دل من گهريون ان جون او بابلو جو او پڄن آسون مون دل من گهريون ان جون او بابلو.